I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءَ آپریشن رد الفتنہ 1 سوبمندی ءَ گوں سرجم کتگ۔ پنجگور ءُ ہرنائی آپریشن ءَ 216 ناشرکار کشگ بیتگ۔ ہندوستانی پراکسی نیٹ ورک ءَ تاوان رستہ، آہانی سروک ءُ کمانڈ سسٹم تباہ کنگ بیتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ آپریشن رد الفتنہ بلوچستان ءَ کشت ءُ کوش کنوکانی واستہ یک مزنیں کلوہے۔ ریاست بلوچستان ءِ ایمنی جاوراں نگیگ کنگ ءِ ہچ وڑیں کوشش ءَ اوپار نہ کنت۔ پاکستان ءِ سلامتی کونسل ءَ کالعدم بلوچ لبریشن آرمی بندشانی لڑ ءَ ہوار کنگ ءِ درخواست منظور کنگ ءِ لوٹ کتگ۔ عاصم افتخار ءِ اے گپ سلامتی کونسل ءِ دیوان ناشرکاری، میان استمانی ایمنی ءُ سلامتی ہترہانی بابت ءَ گوشتگ کہ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ گوشتگ، افغانستان ءَ طالبان ءِ سرکار انت۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ سیکیورٹی فورسز ءِ بلوچستان ءَ سوبمندی آپریشن ءِ سرا خراج تحسین پیش کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ آپریشن رد الفتنہ 1 سرجم کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءِ پذیرائی ءَ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، فتنہ الہندوستان ءِ ناشرکار آسر سر کنگ بوتگاں۔ بلوچستان ءَ سیکیورٹی فورسز ءِ آپریشن رد الفتنہ سوبمندی ءَ گوں سرجم کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، آپریشن ءَ 216 ناشرکار کشگ بوتگ۔ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ کشمیری مہلوک ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ بلوچستان ءِ نودربر ءُ استاداں آزات کشمیر ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ نودربر ءُ استاداں مظفر آباد ءَ سر بوتگاں، ہمودا کہ یادگار شہداء سرا حاضری داتگ، پل ایر کتگ ءُ فاتحہ خوانی کتگ۔ پاکستانی قوم سال 990 ءَ چہ ہمک سال 5 فروری ءَ یوم یکجہتی کشمیر پاکستان۔ سال 900 ءَ چہ بگر ہمک سال 5 فروری ءَ یوم یکجہتی کشمیر پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ برجم دارگ بیت۔ اے روچ ءِ درگت ءَ خضدار ءَ ہم یوم یکجہتی کشمیر روانک کشگ بوتگ۔ ڈپٹی کمشنر خضدار ءِ سروکی ءَ ڈپٹی کمشنر خضدار ءِ کارگس ءَ چہ روانک کشگ بیتگ۔ پاکستان ءِ ایدگہ سرکاری جامعات ءِ وڑا یونیورسٹی آف تربت ءَ ہم بھارت ءِ غیر قانونی زیر قبضہ جموں کشمیر ءِ مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ سیمینار برجم دارگ بوتگ۔ اوستہ محمد ءَ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ ڈپٹی کمشنر آفس ءَ چہ یک روانکے کشگ بوتگ۔ روانک ءِ سروکی صوبائی وزیر لائیو اسٹاک سردار زادہ فیصل خان جمالی ءُ ڈپٹی کمشنر محمد رمضان پلال ءَ کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ لوٹ کتگ، عالمی برادری بھارت ءِ غیر قانونی یک نیمگی گامگیج ءِ سرا آہاں جواب دے۔ مقبوضہ کشمیر ءَ انسانی حقوق ءِ سنگین جاور حال ءِ نوٹس زیرگ بہ بیت۔ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، ہندوتوا ءَ ہوار نظام مقبوضہ کشمیر ءِ مہلوک ءَ گوں شدید امتیازی سلوک کنگ ءَ انت۔ یوم یکجہتی کشمیر ہمک سال 5 فروری ءَ برجم دارگ بیت۔ کشمیر برف پوش وادی ءَ چہ پاکستان ءِ دمگاں یکے توارے کہ کشمیر پاکستان ءِ بہر جوڑ بیت۔ بازیں کشمیری وتی آزادی ءِ واستہ وتی جان ہم ندر کتگ، بلے آہانی حوصلہ مروچی ہم ناقابل شکست انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ یوم یکجہتی کشمیر ءِ درگت ءَ کشمیری مہلوک ءِ پلہ مرزی درشان کنان ءَ گوشتگ، کشمیری اقوام متحدہ ءِ منگ نامہانی درچ ءَ وت واکی لوٹگ ءَ انت۔ صدر مملکت ءَ گوشتگ، مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیوار کنگ ءَ ابید زرباری ایشیا ءِ ایمنی ممکن نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ یوم یکجہتی کشمیر ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، 5 فروری گوں کشمیری مہلوک ءَ یکجہتی ءِ روچے۔ ما عہد کنیں اے روچ ءَ کشمیری مہلوک ءِ وت واکی منگ نامہ بہ بیت۔ کشمیر ءِ جیڑہ اقوام متحدہ ءِ ایجنڈا ءِ سرا یک حل طلب جیڑہ اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بھارت ءِ مظالم کشمیریانی حوصلہ ءَ پست کت نہ کناں، آزادی ءِ جہد منزل ءَ سر بیت۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، یوم یکجہتی کشمیر کشمیری ءَ گوں غیر متزلزل عزم ءُ یکجہتی ءِ تجدید ءِ عہد ءِ روچے۔ تیوگیں ملک ءِ وڑا نصیر آباد ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ یوم یکجہتی کشمیر برجم دارگ بوتگ اِنت۔ ڈپٹی کمشنر ءِ سروکی ءَ روانک ہم کشگ بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا بلوچستان ءِ ضلع جعفر آباد ءَ ہم یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ شاندار روانک کشگ بوتگ۔ روانک ءِ شرکا عالمی برادری ءَ چہ لوٹ کتگ کہ مقبوضہ کشمیر ءَ بھارتی مظالم ءِ نوٹس زیرگ بہ بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ، ہمودا سیکورٹی جاور ہال ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل ءَ ہسپتال ءَ زیر علاج ٹپیانی عیادت کتگ۔ ٹپی فوجی، ایف سی، پولیس اہلکار ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ حکومتی ڈل ءُ آل پارٹیز ءِ نمائندہ ڈل ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ انوگیں جاور ہال ءِ پیش نظر خیر سگالی ءِ واستہ صوبہ ءِ برجاہیں زہرشانی ہلاس کنگ ءِ جار جنگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ اندرونی صوبہ ءُ ایدگہ صوبہانی واستہ ٹرین سروس بحال کنگ بیتگ۔ حکام ءَ گوشتگ، کوئٹہ چمن روکیں چمن پیسنجر ٹرین وتی مقررہ وہد ءَ روانگ بیت۔ ہمے وڑا کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس سروس ہم مروچی بحال بوتگ۔